انا قعدت 14 شهر ونص في الحبس. ونقول لكم صراحه، شيفان تاع الحبس ما شاء الله، او في القليعه او هنايا في البلديه، ما شاء الله الناس كاع ولاد فاميلا، ونشكرهم، وخاصة نشكر المدير تاع الحبس هنا في لوبيوس سيدي شيخ، ما شاء الله. البارح جاب لي ستة طبة، six médecins، ما شاء الله، فاتوا عليا كل شيء. صح عندي مشكل كبير مع البروستات، يعني gonflات على 46% في هذو 50 يوم. أن بعض الناس، سواء سذاجة منهم أو أنه تم خداعهم أو أنه تم شرائهم، خرجوا باش يقولوا أن المعاملة كانت جيدة داخل السجون، أو أنه في الحقيقة مرتزق لديهم. Las chanclas, todo despeinado porque no me dio tiempo nada ponerme las chanclas y el bañador. Voy a la playa, había subido la marea. Jesús. Jesús. Había subido la marea y encontré una paella. Y la encontré porque estaba la paellera agarrada entre metida entre las piedras de Chipiona, del faro. Y cuando entro en el restaurante me ve el cocinero con una paellera y a ver la vez de paellera. ¡Asómate! ¡Asómate! ¡Mira dónde llega el agua! ¡Llegaba el agua hasta el restaurante! ¡Había subido la marea! ¡Jesús! ¡Ay, llama, llama! يقولوا طبا، بصح الحمد لله، الحمد لله، واحد يموت في بلاده وما يموت في الخارج، وبارك الله فيكم والسلام. يقولوا طبا، بصح الحمد لله، الحمد لله، واحد يموت في بلاده وما يموت في الخارج، وبارك الله فيكم والسلام عليكم. يقولوا طبا، بصح الحمد لله، الحمد لله، واحد يموت في بلاده وما يموت في الخارج، وبارك الله فيكم والسلام عليكم.